ہلو، ما مسیت کرا نشتگاں، تئی انتظاراں، تو دیر کو، جلدی بیا، من تئی انتظارا نشتگاں۔ جنین، اے کئیں کہ پون آئیں، گوشی دیر مکن، بیا کہ تئی انتظارا من نشتگاں۔ من چے زانی، نوکیں نمبرے، ما ہمے واسطہ پون نہ گئے۔ باریں کئیں، تو وت شر زانے، نمبر تو سیو نہ کتا، جنین بگوش اے کئیں کہ من ایشا شریں راہی ءَ رہینگوں۔ من چے زانی کئیں، تو بلکیں منی سرا شک کنگا ئے۔ صاف ظاہریں، آ چون تئی نمبرا زان، ظاہریں تو وتی نمبر وت داتا۔ کجے موبائل؟ موبائل ما ٹکر ٹکر کی، نوں ترا منی سرا بھروسہ کن۔ اشی موبائل، تو چو تو ٹکری کنے؟ اشی بزو چٹے، ترا منی سرا بھروسہ نہیں، منا موبائل ہم ضرورت نہیں۔ موبائل پروشگا جنین تو نہ بچے، من رئی جستی کئیں گوشی ما اے نمبر پجا کاری، گڑا من ترا ٹکر ٹکر کئیں او جنین۔ پرو جستی کن، بلکہ نیٹورکانی وجہ آ چوکا۔ نہیں، نیٹورکانی مسئلہ۔ من روگان ہمودا شریں دردی میچینی۔ او جنینی غلطی نمبر منی سرا نیتی، تو ظاہری نمبر داتا زانا کہ تئی سرا کہتی۔ من روگان ہمودا او۔ اللہ وت خیر بکن، اے نیٹورکانی مسئلہ مارا مردا جنا سند و سید مکن شریں۔ گھنٹہ یا پیسر تو فون کتا کہ مست کرا بیا، من نشتگاں تئی انتظارا۔ من فون کتگ، بلے من تئی نمبر سرا فون نہ کتگ، من وتی سنگتے نمبر سرا فون کتگ۔ منی گناہ، منی میار چی تو من جنگا ئے؟ چپ! منی قصور چی؟ بس، ہمے دے کن، من تئی عزتا کنگاں کہ تو منا چی مستر ئے۔ منی گناہ، منی میار، منی قصور چی تو منا جنگا ئے؟ انگت گوشی چیا؟ تو گھنٹہ یا پیسر منی لوگ نمبر فون نہ کتا؟ منی واجہ، من تئی سرا فون نہ کتگ، من وتی سنگت ءِ سرا فون کتگ کہ من مسیت کرا تئی انتظاراں، تو بیا۔ ہاں، تو ادا نشتے گپ و دیوان آئے، ما تئی انتظار آیاں، تو فونی بکتینی، منا حال بداتینی۔ من تئی سرا فون کتگ، من ترا گو کہ من مسیت کرا تئی انتظارا نشتگاں۔ تئی فون واجہ منی سرا نیتکا۔ مرچی من ترا معاف کتا، مرچی گا پد تئی یک نمبری منی لوگ سرا ہت، گڑا منا چی حراب تریں مردم نیست او۔ گپے جن چی شما کوکار و آوزار ایدن؟ چے گپ؟ کی گپے مک جندا بگوشے منا؟ گپ اشیں واجہ، اشیا منی لوگا فون کتگ کہ من تئی انتظارا ہم، بیا جلدی، دیر مکن۔ ما اتکگاں نوں وانگے کتگ شما سہی نہ۔ واجہ قصور تئی نئیں، قصور مسئلہ درست نیٹورکانی گیں۔ تئی سرا جنے رو آئی سرا، آئی سرا جنے رو آئی سرا۔ شے جتا منی سرا، غلطی تئی لوگے نمبر لگتا۔ تو راست گوشے حامد، منا معاف بکن واجہ، اے درو نیٹورکانی مسئلہ ایں، منا و ترا میڑینی۔ کلندر بجائیں نیٹورک ہم براتا گوں براتا میڑینگائیں۔ منا ہوں واجہ معاف بکن کہ من ترا چاپین پہ چاپین کتگ۔ نا واجہ، مشکل نئیں، ہچ پریشان مبو۔ تو برو، گڑا ما رویں، مارا کہ لیٹ بوگانے۔ صحیح ہے واجہ، ببخشے واجہ۔ برے من تو رویں۔ اے پیداکیں، اللہ وت ہیری بیاری، منی و سری گوشی سہی نئیں۔ اڑے، من مپتا جنین سرا شک و بزگے۔ شے سرے گوشے سہی نئیں۔ موبائل بزگا وتی پروشت و دور دات۔ اے سجہیں غلطی، سجہیں قصور ہمے نیٹورک ئیگاں۔ نگبھتیں نیٹورک خراباں، جن دگرے سرا، روان دگرے سرا، نازاکیں جن من وتی ناراض کت۔ گوس اے نیٹورکاں بہ نا، کدی اے نیٹورک ملک شر باں۔ جنین، مسئلہ حل بو، پریشان مبو، ٹینٹ بو، ریلیکس بو۔ اے مسئلہ درو نیٹورک ئیگ اتاں۔ پادا قربان، آپی بیار دے۔ من ترا نہ دئیں آپ۔ من ترا آپ نہ، من ترا ہچ نہ دئیں۔ چو؟ چو مکن او جنین، آپی بیار، من نوک خشکی، من بلائیں مسئلہ ای حل کتن وتکگاں۔ من ترا ہچ نہ دیں، نہ ترا ورگ دیں، نہ من ترا آپ دیں، نہ من ترا چاہ دیں، من ترا نان دیں، من ترا ہچ نہ دیں۔ مسئلہ نیٹ ورک ءِ کہ تو منی سرا شک کتا۔ جنین، تو چیا پریشان کنگا ئے منا؟ مسئلہ حل بوتا، تو پادا قربانا۔ وتا رومو ءَ شر کن، منا آپے بواریں۔ تو چیا پریشان ئے؟ موبائل ءَ کہ تو پریشان، تئی موبائل پرشتا؟ ما پریشان نہ بی، ما شرطا ترا درد دیں، ما ترا آپ دیں، ما ترا نان دیں، ما ترا درد دیں۔ منی واسطہ انچیں نوکیں موبائلے منا بیار بدے، ما تئی درستیں کاراں کئیں۔ دئیں جنین، سر و چم۔ موبائلے بریں، ما ترا باندا وا کیچا بریں، مارکیٹا وا یا موبائلے شتر کن، پسند کن، بزور ڈبی پینکے۔ موبائلے واسطہ پریشان ئے جنین؟ نوں تو منی دل وش کو، ما انوں ترا آپ کاریں دئیں۔ برو آپ بیار، موبائل، ہما موبائل ءَ چست کن، شتر کن موبائل چست کن۔ موبائل واسطہ جنین تو پریشان ئے۔